بلوچستان ناشرکاری ءِ درگت ءَ قرارداد قومی اسمبلی ءَ پیش کنگ بوتگ۔ قومی اسمبلی ءَ پیش بوتگیں قرارداد ءَ شہید ءُ ٹپیگانی کہول ءَ گوں تعزیت درشان کنگ بیتگ۔ قرارداد اسپیکر قومی اسمبلی ءِ ایوان ءَ پیش کتگ۔ بلوچستان ءَ انوگیں ناشرکاری ارش عالمی سطح ءِ سرا ایر جنگ بوتگ۔ امریکہ، چین، روس، برطانیہ، سعودی عرب، ترکیہ، متحدہ عرب امارات ءَ ہوار بازیں ملکاں اے ویل ایر جتگ ءُ پاکستان ءَ گوں سرجماں یکجہتی درشان کتگ۔ مستونگ ءَ سیکیورٹی خدشات ءِ پیش نظر، ڈسٹرکٹ پولیس مستونگ ءَ تیوگیں شہر ءِ تجارتی مرکز روچ ءِ 4 بج ءَ بند کنگ ءِ کڈنی شنگ کتگ۔ پولیس حکام ءِ ردا انوگیں سیکیورٹی تھریٹ ءِ سبب ءَ اے فیصلہ شہریانی جان ءُ مال ءِ تحفظ ءِ واستہ کنگ بوتگ۔ پنجگور ءِ دمگ وشبود ءَ چہ یک مردمے ءِ لاش دست کپتگ، ہما کہ ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت لاش ءِ پجار جاسم ولد آدم سکنہ وشبود ءِ نام ءَ چہ بیتگ۔ جسٹس عامر فاروق ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ کوئٹہ بلدیاتی گچین کاری حلقہ بندی ءِ بابت ءَ کیس گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ جسٹس عامر فاروق ءَ ریمارکس داتگ، فیصلہ بلدیاتی گچین کاری ءِ واستہ ٹائم لائن دنت۔ آذربائیجان بحریہ ءِ کمانڈر ریئر ایڈمرل شاہد مہدوف ءَ نیول ہیڈ کوارٹر اسلام آباد ءِ تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءَ پاکستان ءُ آذربائیجان ءِ نیام ءَ بحری کمک گیش کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ شب برات ءِ موہ ءَ مروچی مسیت ءُ لوگاں ہاسیں عبادت ءِ اہتمام کنگ بیت۔ مردم نوافل ءِ ادائیگی، قرآن خوانی، دعا ءَ مصروف باں۔ علماء کرام ءَ گوشتگ، اے شپ باز رحمت ءُ برکت ئیگی۔ رب کریم ہمک وہد ءَ وتی بندیانی سرا وتی رحمت ءَ شاہگان کاں، بلے لھتے لمحہ ہاس باں۔ رمضان المبارک ءَ چہ پیش گران نیادی گیش بوتگ۔ گوستگیں ماہ ءَ شرح 0.39 درسد گیشی ءَ گوں سالانہ بن ءَ 5.80 درسد ریکارڈ بوتگ۔ ادارہ شماریات ءِ ردا جنوری ءِ ماہ ءَ مرگ ءِ نہاد ءَ 16 درسد، گندم ءِ نہاد ءَ 10 درسد، آٹ ءِ نہاد ءَ 4.8 درسد گیشی بوتگ۔ سینیٹ ءَ بلوچستان ءَ ہستیں ناشرکاری ارشانی ہلاپ گوں تپاکی ءَ منگ نامہ منظور کنگ بوتگ۔ منگ نامہ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ پیش کتگ۔ ارش ایر جنگ بوتگ۔ ارش ءَ اثرمندیں کہول ءَ گوں دلپدردی درشان کنگ بوتگ۔ آہانی جان سلامتی ءِ واستہ دعا ہم لوٹگ بیتگ۔ بلوچستان ءَ ناشرکاری ارش ءَ پد کوئٹہ ءَ ہوار ایدگہ دمگاں چارمی روچ کہ موبائل انٹرنیٹ سروس ءُ ٹرین سروس معطل۔ انٹرنیٹ سروس معطل بیگ ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچ اِنت۔ لیبیا ءِ سلاہ بندیں فوج ءِ کمانڈر ان چیف فیلڈ مارشل خلیفہ ابو القاسم ءُ لیبیا ءِ مزن وزیر ڈاکٹر عصامی سعد حماد ءَ جی ایچ کیو ءَ فیلڈ مارشل ءُ چیف آف ڈیفنس فورسز سید عاصم منیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا دوئیں فریقاں باہمی دلچسپی ءِ سرا گپ کتگ، دمگی سیکیورٹی جاورحال ءُ پیشہ ورانہ کمک ءِ سرا زور داتگ۔ سندھ ءِ گورنر کامران ٹیسوری ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ ناشرکاری ءَ شہید بوتگیں کارندہ ءُ بے گناہیں مردماں خراج تحسین پیش کتگ۔ بلوچستان ءِ محکمہ معدنیات ءَ صوبہ ءِ مائننگ لیز لائسنس زوروک ءُ کان کنی نہ کنوکیں 268 کمپنی ءُ مردماں نوٹس شنگ کتگ۔ 30 روچانی تہا پسو جم نہ کنائینگ ءِ سبب ءَ لیز منسوخ کنگ بیت۔ I S P R ءِ ردا اسلامی فوجی اتحاد برائے انسداد دہشت گردی، I N C T C ءِ سیکرٹری جنرل میجر جنرل محمد بن سعید المعوضی ءَ chief of defence forces field marshal Syed عاصم منیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دمگی سلامتی، انسداد دہشت گردی ءِ تعاون گیش کنگ ءِ گپ کنگ بوتگ۔ خیرپور ءِ دمگ کوٹ لالو ءَ مبینہ پولیس مقابلہ ءَ سئے ڈنگ ہلاک بوتگ۔ اے حوالہ ءَ چہ ایس ایس پی سمیع ءِ گوشگ اِنت کہ ہلاک ڈنگ عاقب عرف آکو ءِ سر نہاد 30 لکھ کلدار بیتگ۔